سلام خبركم تخطاتلتي سينما سمرع على توزينا سبورت حزركم قريبا لغو لمكتتالكم بخبري عدم تور دلا افنير قدام 22 نحس بسالساي مدرخ قصيرو تخيدو ابزا مدرخ دما تقادم 230 كيلومتر زرحقتا ورد ماساليطوم ابزا بقصبتا ورد عباي غجله مزازم زرخبت مدرخ دما يطالياوي ابال مغابيت غانتا يونايتد عربيان اميريتس ديفيد ستيلا نوردرو ب4 ساعات 57 دقيقه 47 كاليتن بمزام قداماي كوينو حنصا رغيصوم كال ايطالياوي ابال مغابيت غانتا بحرين توماس كابران ابال هاغراوت غانتا بولاند ديفيد لوفاندوفسكن دما بتماسال غزي قال اين سالساين ترتحيزوم ابزا مدرخ ايرتراوان تقادمتي مسعوت مدرخ بتماسال الساعات ابال غانتا يو سي اي نهم افريم بال 22 ابال نيت كامباني انيوس ميلكاس ماكله مبل 56 ابال غانتا يو سي اي يافيت مولغيتا دما مبل 61 ترتحيزوم حنصا درغيصوم نرويجاو كاسبر هاغولان ب10 ساعات 35 دقيقة 30 كاليتن مريحنا تور دلا افنير عقيب غوصيوم بلجماوي نايلس درايسنن ايطالياوي لورينزو فينن دما بتماسال غزي يختلوم يافيت مولغيتا بدقيقة 56 كاليتن دحيرو مبل 36 نهم افريم ب3 دقيقة 11 كاليتن دحيرو مبل 34 ميلكاس ماكل دما ب3 دقيقة 21 كاليتن دحيرو مبل 7 ترتحيزلوم بنت بي ايطالياوي توماس كابرا ب4 نتبي قداماي كوين يمرح بولان دافي ليفاندوفسكي ب38 نتبي ختصلو ميلكاس ماكل ب9 نتبي مبل 27 نهم افريم دما ب3 نتبي مبل 4 ترتحيزوم ابال مغابيت غانتا يونايتد عربيان اميريتس لورينزو فين نور درات امبس عقبن بولس من اسين بمريحنتو يقلصلو اوردر بولس من اسي نهم افريم كمرحيفين ب3 دقيقه 11 خاليتن دحيرو مبل 34 ترتحيزلوم تور دلا افنير سنبل 23 حس برابعي مدرخو كقصليوم زورنوي قدام 22 حس برابعي مدرخو قصيل وعلوم ابزا مدرخ تقادمتي 287.3 كيلومتر زرحقتا ورد شفينوم نزا مدرخ ابال البيسين بريمير تيك بيلجماوي ياسبر فيليبسون وردرو ب3 ساعات 57 دقيقه 45 كاليتن بمزام قداماي كوينو حنصا رغيصوم نفيليبسون تختيلو ابال ديكيتالون اولاف كويج كالايتر تخزن كله ايطالياوي ابال بحرين فيكتوريس اليساندرو بورغودوما سالزاي ترتحيزوم ابزا حلو 3 مدرخات مس قداموت 10 ورودرو كزازم زي كاله ابال ان اس ان ايرتراوي بينيام غرماي ابزا مدرخ نفلما غزي شاوعي ترتا بمحاز مس قداموت 10 وديوم ناي موداتا ناي مدرخ عود بينيام غرماي ب10 شوعات سنه اب قداميت مدرخ بايلوس بلجيوم تورست غنا صفيا ابزور دكلتنا مدرخ عوتات بصيح زلو ياسبر فيليبسون دمر ابزور نوست عوتلو مدرخاتنا بحموش تبصيحوم نخبرو وسن ناي مدرخ عوتات ناي زور درك معاريو دما كلت عوتات يترفلوم ز عوت دما مبل 66 ناي بروفيشنال عوتو بمخان تمزغيبالا عوت مدرخ فيليبسون ب15 ساعات 22 دقيقه 18 كاليتن حدش مرحي زور نو خينلوم ابالوتو انتر مارشي جينو بيركوموس ب4 خالد دحرو قال اي ابال ديكيتالون هولنداوي اولاف كويج دما ب10 خالد دحرو سالساي ترتحيزلوم بينيام غرماي كمرحي فيليبسون ب3 دقيقه 15 خاليتن دحرو مبل 46 ترتحيزلوم بنت بي ياسبر فيليبسون ب4 نتبي قداماي كوين يقصل اولاف كويج ب72 نتبي خصلو ايرلاند داوسان بنت ب39 نتبي سالساي ترتسريعوم ابال فيزما ايطالياوي بيترو ماتيو نفرنساوي تيبو غرولدن الكساندرو بورغن اختيلو مريحنت بولص من اسي زور رنوي عقيبوم زور رنوي سنبل 23 حس بحمشاي مدرخ كزازميو ابزا مدرخ دما تقادمتي 283 كيلومتر زرحقتا وردر كغعازيوم ليدل ديچلان تور قدام 22 حس بسالساي مدرخ قصيرو تخيدوم ابزا امالياتات لوطي كتمص تثبيت تغبرلا مدرخ تقادمتي 278 كيلومتر زرحقتا ورد ما نزا مدرخ صوتا نخزازم 35 كيلومتر مسترفو بزخفتو متقعتي بإساق دلتورو تسنيو نامناي مودات حنصا زبصح ابال ريد بول بورا ايطالياوي جوليو بيليزاري اب قصبتا وردر نإساق دلتورو بليصو نوردرو ب4 ساعات 3 دقيقه 44 كاليتن بمزام قداماي كوينو تعويتو مكسيكاوي إساق دلتورو بتما سال غزي دحرو كالاي سويزرلانداوي ابال تدور ماركيرش دما ب 64 كالي دحرو سالساي ترتحيزلوم
ب49 كالي دحيرا كاب زمصت ጉጅለ ሆላንዳዊ አባል አልፔሲን ሴና ረመጅን ራብዓይ ተርታሕ ሕዝን ኮሎ አባል ሞቪስታር ናትናኤል ተስፋጽዮን ድማ ሻድሻይ ተርታሕ ሒዞ አባል ቦራ ጁልዮ ፔሊዛሪ መድረኽ ምዕዋት ሲዒቡ ድምር ናይ ፕሮፌሽናል ዓወታቱ ናብ 6 አበሪኹ ፔሊዛሪ መበል 17 ኢጣልያዊ ኣብ ሊድል ደችላንቶር ናይ መድረኽ ዓወት ዘመዝገበ ተቃዳማይ ኮይኑሎ ኣብዛ መድረኽ ካልኣይ ተርታ ዝሓዘ ኢሳቅ ደልቶሮ ነቲ ኣብ ካልኣይ መድረኽ ናይ ዝውድድር ከሲርዎ ዝነበረ መሪሕነት ዳግማይ መሊስዎ ኣሎ ፈረንሳዊ ኣባል ቲም ቪዝማ ሉዊስ ባረ ብ52 ካሊእ ድሕሩ ይኽተሎ ስዊዘርላንዳዊ ማርክ ሂርሺ ብደቂቕን 5 ካሊእን ድሕሩ ሳልሳይ ተርታ ክሕዝን ከሎ ኣባል ሞቪስታር ናትናኤል ተስፋጽዮን ብደቂቕን 22 ካሊእን ድሕሩ 5ይ ተርታ ሒዙ በነጥቢ ኢሳቅ ደልቶሮ ብ37 ነጥቢ መሪሕነቱ ኣስፊሑ ጁልዮ ፔሊዛሪ ብ20 ነጥቢ ካልኣይ ፖል ማግኔር ድማ ብተማሳሊ 20 ነጥቢ ሳልሳይ ተርታ ሒዙሎ ናትናኤል ተስፋጽዮን ብ12 ነጥቢ ሻምናይ ተርታ ተሰሪዑሎ ኢሳቅ ደልቶሮ ንኢጣልያዊ አንድሪያ ራካግነን ቼክ ሪፐብሊካዊ ማቲያስ ቫቼክን ብልዕሊ ደቂቕን 20 ካሊእን በሊጹ መሪሕነት ብሉጽ መንእሰይ ዓቂቡ ሊድል ዴቹላንቶር ሰንበት 23 ነሓሰ ብራብዓይ መድረኹ ክዓጽዩ ኣብዛ መድረኽ ድማ ተቀዳደምቲ 156 ኪሎ ሜትር ዝርሕቐታ ውድድር ከካይድዮም ሳልሳይ ናይ መወዳእታን ናይ ዝዓመት ናይ ግራንድ ቱር ውድድር ቮልታ ስጳኛ ቀዳም 22 ነሓሰ ብቀዳማይ መድረኽ ጀሚሩ ኣብዛ ቀዳሚት መድረኽ ድማ ተቀዳደምቲ 9.4 ኪሎ ሜትር ዝርሕቐታ ናይ ውልቂ ናይ ግዜ ውድድር መካይዶም ኣብ መወዳእታ ብዝተለክዐ ግዜ ሻምፒዮን ዓለምን ዕዉት 5 ውድድራት ቱር ደ ፍራንስን ታደይ ፖጋቻ ኣብ ሰዓት ብገምጋም 51.5 ኪሎ ሜትር እናርገጸ ንውድድሩ ብ10 ደቂቕን 57 ካሊእን ብምዛም ቀዳማይ ኮይኑ ተዓዊቱ ኣባል ሶዳል ኩክስቴ ብሪጣንያዊ ኢታን ሃይተር ብንኡስ ካሊእ ተበሊጹ ካልኣይ ተርታ ክሕዝን ከሎ ዝሓለፈ ሰሙን ንምንኣስ ሓዉ ኣባል ኤንኤስኤን ፊንሌይ ታርሊንግ ብሓደጋ መኪና ዝሰኣነ ኣባል ኔት ካምፓኒ ኢኒዮስ ጆሽዋ ታርሊንግ ድማ ብ4 ካሊእ ድሕሩ ሳልሳይ ተርታ ሒዙ ኣብዚ ውድድር ዝሳተፍ ዘሎ ብሕታዊ ኣፍሪቃውን ኤርትራውን ተቃዳማይ ኣባል ኣስታና ሄኖክ ሙሉ ብርሃን ካብ ዕዉት ታደይ ፖጋቻ ብደቂቕን 5 ካሊእን ድሕሩ መበል 155 ተርታ ሒዙ ራብዓይ ናይ መድረኽ ዓወቱ ኣብ ቮልታ ስጳኛ ዝተጓናጸፈ ታደይ ፖጋቻ መበል 128 ናይ ፕሮፌሽናል ዓወቱ ጸምቢሉ ፖጋቻ ድምር ኣብዛ ዓመት ዝተጓናጸፎም ዓወታት ድማ ናብ 20 በሪኹ ፖጋቻ ዝሓለፈ ዓመተ ውድድር ሙሉእ 20 ዓወታት እዩ ሓፊሱ ብሕጂ 20 መድረኻት ቮልታ ስጳኛ ሻምፒዮን ዓለም ሻምፒዮን ኤሮጳ ናይ ሓደ መዓልቲ ውድድራትን ዘካይድ ብምዃኑ ድማ ቁፅሪ ናይ ዝዓመት ዓወታቱ ከበርኽ ዘለዎ ተኽእሎ ዝለዓለ እዩ ፖጋቻ ቅድሚ ሕጂ ኣብ ሓደ ዓመት ዝተጎናጸፎ ዝበዝሐ ዓወት ኣብ 2024 ዘመዝገቦ 25 ዓወታት እዩ ፖጋቻ ድሕሪ ጃነዝ ብራጆቪክ ፕሪሞዝ ሮግሊችን ሳልሳይ ንቮልታ ስጳኛ ክመርሖ ዝኽኣለ ስሎቬናዊ ተቃዳማይ ኮይኑ ናይ መወዳእታ ዓወት እዚ ስሎቬናዊ ቅድሚ 27 መዓልታት ኣብ ቱር ደ ፍራንስ እዩ ክለቡ ዩናይትድ አረቢያን ኤምሬትስ ድማ መበል 119 ናይ ግራንድ ቱር ዓወታ ጸምቢላ በዚ መሰረት ታደይ ፖጋቻ መሪሕነት ቮልታ ስጳኛ ሒዙ ናብ ካልኣይ መድረኽ ከቕንዕዩ ኢታን ሃይተር ብተመሳሳሊ ግዜ ይኽተሎ ጆሽዋ ታርሊንግ ብ4 ካሊታት ድሕሩ ሳልሳይ ተርታ ክሕዝን ከሎ ሄኖክ ሙሉ ብርሃን ብደቂቕን 5 ካሊእን ድሕሩ መበል 155 ተርታ ተሰሪዑ ፖጋቻ ብ20 ነጥቢ መሪሕነት ናይ ነጥቢ ውድድር ቮልታ ስጳኛ ወኒኑ ኢታን ሃይተር 17 ጆሽዋ ታርሊንግ ድማ 15 ነጥቢ ሒዞም ይኽተልዎ ኣብ ሓዘን ብምዃን ኣብዚ ውድድር ዝሳተፍ ዘሎ ጆሽዋ ታርሊንግ መሪሕነት ብሉጽ መንእሰይ ቮልታ ስጳኛ ተረኪቡ ብጋንታ ዩናይትድ አረቢያን ኤምሬትስ ኒቲም ቪዝማ ብ3 ካሊት በሊጻ መሪሕነት ቮልታ ስጳኛ ተረኪባ ቮልታ ስጳኛ ሰንበት 23 ነሓሰ ብኻልኣይ መድረኹ ክቕጽል እዩ ዓለም ለኻዊ ማሕበር ቅድም ምሽክለታ ዓለም UCI ኣብ ዘውፁ ሓድሽ ናይ 2026 ደረጃታት ሃገራውያን ጋንታታት ኤርትራ ብደረጃ ኣፍሪቃ ቀዳማይ ደረጃ ብምሓዝ ዓብላልነት ኣቐፂላቶ ብመሰረት እዚ ሓድሽ ጸብጻብ እተን ኣብዚ ናይ 23 ሃገራት ሰሌዳ ዝተመዝገባ ኣፍሪቃውያን ሃገራት ኣብ ዝተፈላለየ ጸፍሒ ተኸፋፊለን ኣለዋ ኣብቲ ዝዓለ ጸፍሒ ኤሊድ ዝስራዕ ሃገራት ኤርትራ ደቡብ ኣፍሪቃን ኣልጀርያን እየን እዘን ሃገራት ኣብ ዓለማዊ ናይ ዙር ውድድራት ወርልድ ቱር ፕሮኮንቲነንታልን ኮንቲነንታልን ክለባት ዝሳተፉ ብሉጻት ተቃዳምቲ ብምስላፍ ነፍሲ ወከፈ ልዕሊ 1,000 ነጥቢ ዝኣከባየን ብፍላይ ኤርትራ ኣማኒ ገብረ እግዚአብሔር ሄኖክ ሙሉ ብርሃንን ዝኣመሰሉ ሱሙያት ተቃዳምቲ ቢላ ኣስታት 4523 ነጥቢ ብምርካብ ንኣፍሪቃ ብዓቢ ፍልይ ትመርሑላ እቲ ካልኣይ ጉጅለ ድማ ኣብ ደረጃ ኮንቲነንታል ዝወዳደሩ ውሕዳት ተቃዳምቲ ዘለወን ካብ 500 ክሳብ 900 ነጥቢ ዝረኸባ ሃገራት ዝሓዘ እዩ
ኣብዚ ጽፍሒ እዚ ከም ማውሪሽስ ሩዋንዳ ኢትዮጵያን ኬንያን ዝኣመሰለ ሃገራት ይርከባ እቲ ሳልሳይ ጉጅለ ድማ ካብ 100 ክሳብ 300 ነጥቢ ዝረኸባ 10 ሃገራት ከም ካሜሮን ሞሮኮ ቤኒን ዚምባብዌ ግብጽ ወዘተ ዘጠቓልል ኮይኑ መብዛሕትኡ ነጥበን ድማ ካብቶም ዘካይዶ ውሽጣዊ ሃገራዊ ውድድራት ሻምፒዮናት ዝተረኸበ ምዃኑ ይግለጽ ኣብ ታሕተዋይ ደረጃ ዝርከባ ከም አይቮሪ ኮስት ኡጋንዳን ዝኣመሰለ ሃገራት ግን ንመደባት ቅድም ብሽክለታ ብቐጻልነት ንምክያድ ኣዝየን ዝሽገር ሃገራት እየን ብሰንኪ ስእነት ምዕባለ ኣብ ላዕለዋይ መሪሕነት ፌደሬሽናት እዘን ሃገራት ለውጢ ክግበር እቲ ኣብ 2007 ኣትሒዙ ንኣፍሪቃውያን ተቐዳደምቲ ናብ ፕሮፌሽናል መድረኽ ከሰጋግር ኣብ ባይታ ዝሰርሕ ትካል ኣፍሪካ ሬሲንግ ሳይክሊስት ይጽውዕ ካብዚ ዝባእሰ ግን ካብዘን ኣብ መዝገብ ደረጃ ዘለዋ 23 ሃገራት ወጻኢ ብዓለም ለኻዊ ማሕበር ቅድም ብሽክለታ ዓለም UCI ተፈላጥነት ዘለዎም 31 ኣፍሪቃውያን ፌደሬሽናት ወላ ሓንቲ ነጥቢ ከየመዝገቡ ኣብ ባዶ ይርከቡ باركز خبركم تخطاتلتي سينما سمرة نلوم تحستوي أبزي زازي ملخو بمكتالكم أزي مسجن سلام